سندھ ءِ کلچر ڈے ہمک سال دسمبر ءِ اولی اتوار ءَ جوش ءُ جذبگاں گوں برجم دارگ بیت۔ اے سندھ ءِ خوبصورت روایات، رنگین ثقافت ءُ محبت ءَ چہ سرچکاریں تہذیب ءِ علامتے۔ سندھی ثقافت وتی مہمان نوازی، رواداری ءُ بھائی چارہ ءِ سبب دنیا ءَ زانگ بیت۔ اے روچ مارا یات داں کہ کجام ہم قوم ءِ پجار آئی ءِ زبان، ادب ءُ روایت ءَ چہ بیت۔ سندھی کلچر ڈے سندھ ءِ قدیم ءُ شاندار روایت، ثقافتی ورثہ ءُ رنگینی ءَ خراج تحسین پیش کنگ ءِ روچ ہم استے۔ اے روچ ءَ شہر ءُ دیہات ءَ ثقافتی پروگرام برجم دارگ بیت۔ ہمک سال برجم داروکیں روچ سندھ ءِ پجار، آئی ءِ محبت، امن، برداشت ءِ روایت ءَ نوکیں جذبگاں گوں زندگ کاں۔ سندھ ءِ ثقافت ایوکا یک دمگ ءِ پجار نہ، بلکہ انسانیت، رواداری، امن ءُ محبت ءِ کلوہ ہم استے۔ سندھی کلچر ڈے دنیا ءَ کلوہ داں کہ کجام ہم قوم ہما وہد ءَ مضبوط بی، وہدے کہ وتی روایت، زبان، موسیقی، ہنر ءُ اقدار ءَ زندہ کاں۔ وش نیوز ءُ آئی ءِ ٹیم ءِ نیمگا چہ تیوگیں دنیا ءَ نندوکیں سندھیاں سندھی کلچر ڈے مراد بات۔ وش نیوز۔